برزا نظر بکن، برزا بچار، برزا چو مثل استاران ڈولا نظر کن، تیری ہما کو قصر کلات ظاہراً برزا۔ اللہ تعالیٰ گوشی کہ یہ تئی آخری جاگہ ہیں۔ یہ آخری کسے پیغمبر علیہ السلام گوشی کہ جنت رو۔ مثل 10 برابر دنیا اللہ تعالیٰ ودا ما آخری جنت یادا۔ دنیا ہنگت رو خرابات ہیں، دنیا سہ بہر دریایا بورتا۔ چارکے کہ پشت کپی، چارے دو جزیرہ ہیں، جنگل ہیں، غیر آباد ہیں۔ آبادی جاگہ کمک ہیں۔ جنت تو غیر آباد نیست، یا بچلی زمین ہم غیر آباد نیست۔ مثل 10 ہمینچک دنیا اللہ تعالیٰ جل جلالہ جنت توکا ہما ادنا جنتیات۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ پیغمبر علیہ السلام فرمائنی کہ جنتیانی ودا اللہ تعالیٰ آہان گوشی کہ شما تو وقتی کہ جنت آ کہ داخل بن، گوشی شمارا ہستیں کہ شما جنت توکا جوان پیر نبی۔ و شمارا ہستیں کہ شما زندگی شما نمیری۔ شما خوش عیش شما وار نبی۔ اللہ تعالیٰ جل جلالہ ہمیں مژدہ آہان دا۔ و موتا گوشی کشاں، موتا کاراں بہ صورت گرانڈی درمیان دوزخ و درمیان جنت۔ ان توار بی کہ او دوزخیاں، شما اشیا پجاہ کارے چیئیں؟ آ چارنتی زاناں کہ موت ہیں۔ پچے موت چاشتگ و دیتہ ہر کسا۔ جنتیاں توار جنگ، شما زانے چیئیں؟ آ گوشاں ما زانے یہ موت۔ پس اللہ تعالیٰ دستور دن کہ ہمیشہ ہلار کنے ہمیں گرانڈا۔ نی توار بی کہ او دوزخیاں خلود ولا موت، و اے جنتیاں خلود ولا موت۔ نی موت نیست، نی ہمیشگی۔ موت ہمیشیں و موت۔ موت و ہمیشیں کشگ بی۔ نی موت نیست۔ او دوزخیاں شمارا ہم موت پنی، او جنتیاں شمارا ہم موت پنی۔ دوزخی کی ہبرا اشکنن باز گمیگ بن۔ پرچیا موتا آرزو کنن۔ جنتی کی ہبرا اشکنن خوشحال بن۔ درود شریف بوانے۔ جنت نعمت بازاں، ہنچین اللہ تعالیٰ جل جلالہ گوشی، أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر۔ من وتی نیکیں بندیان واسطہ ہنچین چیز تیار کتا، ہنچین چیز آمادہ کتا کہ نہ چما دیتا، نہ گوشا اشکتا، نہ انسان دل توکا چین خیالی گوستا۔ جنت توکا درہا قصراں کہ ہشتی طلاہ و ہشتی نقرہاں۔ ہیراناں لہتے چہ طلاہاں، لہتے چہ نقرہاں۔ پیغمبر اسلام گوشی کہ آ مثل بلور ڈولایاں، بلے یہ بلور چہ خاکایاں، چہ سنگایاں، آ چہ نقرہاں، چہ طلاہاں۔ و درچک ہستیں ودا کہ آ درچکانی ساہگ ہمچکیں 100 سال سوار آہانی ساہگا نبور۔ جو ہر قسمے ہے، شرابے ہے، آپے ہے، دینگے ہے، شربتے ہے، ہر یکی قصر دپا یہ جو تچان جاری۔ و یہ ہم کتابان توکا ہست کہ جنتیانی لباس وت ساعت بہ ساعت رنگ رنگا تر۔ ساعتی رنگی، ساعتی رنگی، ساعتی رنگی، ساعتی رنگی۔ و ہر یکی واسطہ صباحا 300 وان کیت و بیگاہا 300 وان کیت، پرشتہ کاراں، ہمو نفر کاراں۔ ہر دروازگا پرشتہ کاراں، والملائکۃ یدخلون علیہم من کل باب، سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ ہر دروازگا پرشتہ کاراں سلام دیاں، گوشن شمارا سلام بات، شما صبر کتا و شریں جاہے شمارا رستا۔ ودا ہر انسانیا 100 مردم قوت ہستیں، 100 مردم ورگا ہم وا، 100 مردم ورگا ہم وا، 100 مردم طاقتی ہم ہستیں۔ وقتی کہ ورگ وا، ودا پیشاپ نی، ودا پاخانہ نی، ورگ کہ وارت سیر کو، بس پدا ہید بی، آ ہید ہنچو خوشبواں، ہنچو خوشبواں، وقتی کہ ہید بی پدا دل ورگ لوٹ، آ ہضم بیتا۔ و ہمیں ہیدا ورگ درو ہضم۔ و پیغمبر علیہ السلام فرمائنی کہ جنت توکا مرغ ہستیں کہ چما جنتی باغان توکا ہما وقت تک وارتگے پزوراں و کہ جنتی جواں آپے وارتا، باز گوشت شانی لذیذیں۔ حضرت ابوبکر صدیق ءَ گوشت کہ ان هذه لناعمة یا رسول اللہ، یہ تماشے کنا، ہمیں مرغ تماشے کنا یا رسول اللہ کہ جنتی باغان چرنت و جنتی آپان ورنت۔ حضور فرمائیں کہ اکلتها انعم منها، ہما کہ ہمشان ورن، ہما خوش عیش ترن۔ ہما تماشے کنن کہ ہمیں مرغان ورن۔ مرغان ورن، گوشی پدا مرغ بہ اذن خدا پدا زندگ با۔ پرچی اودا موت نیست۔ و ہر یکی لوگ توکا یا درچکی ہا کہ آئی بری ہستن چو ہنار ڈولا۔ ہر یکی لوگ توکا ہمیں درچک ہست۔ آئی بر پریں چو ہنار ڈولا، وقتی کہ شیر بپروشے، اش توکا یک دستی لباس ہست۔ قدرت وا گوپتگن تو وا دوتگن۔ ہنچو کہ اشیا سندی یہ برا دگہ یکی فوراً آئی جاگہ ردی۔ و اگر یہ جنتی یہ چہ برزا بیئے، آئی درجہ بالاتریں، وقتی کہ یہ جنتی ڈیک دن، یہ وقتی کہ آئی پچان گندی، آئی شکلا گندی، حیران بی، پرچہ آئی درجہ بالاتریں، حتماً آئی لباس بہتریں، آئی رنگ شرتریں۔ بس آئی وقتی گندی حیران بی، وقتی نظر کن وتی نیمگا چاری کہ فوراً منی لباس ہم آئی لباس ڈولا۔ پرچہ دلتنگ مبی، و دلتنگی نیست۔ نباید دل تو کم کے خفا بی کہ منی چیز مثلاً سستریں، من جاگہ سستریں۔ حضور علیہ السلام فرمائنی کہ ہر مردمی یا جنت توکا 72 جنین ہست۔ دو جنین دنیای و 70 چہ حور العین۔ پیغمبر علیہ السلام جست کہ یا رسول اللہ، گڑا حورانی فضیلت مستریں یا ہمیں دنیای جنینانی؟ فرمائیتی دنیای جنینانی فضیلت مستریں، پرچے کہ دنیای جنینان نماز کتا، روچگے داشتا، اللہ بندگی کتا، اشانی حسن و جمال ہم گیشتریں، اشانی قدر و مرتبہ ہم اللہ گورا گیشتریں۔ حوران گوشی نندگ جاگہ ء اودا رواں ہمے جوانی سرا آہانی واسطہ حجرہ ہستن، کوٹی ہستن چہ مروارداں۔ یا درچکانی ساہگا ننداں، جوانی سرا ننداں، ہمودا وشگوشی کناں، غزل جناں۔ چے گوشاں؟ گٹا وتیگا وش کناں، گوشاں، نحن النائمات فلا نبعث، نحن الخالدات فلا نموت، ونحن المقیمات فلا نظعن، ونحن الراضیات فلا نسخط۔ اشیا بہ ہنچیں آوازے گوشاں، وشیں آوازے کہ ہچ کسا اشیں آواز نہ۔ گوشاں کہ ما نائماتیں، خوش عیشیں، ما ہچبر وار نہ بیں۔ ما مقیمیں، ما ہچبر کوچ نہ کنیں، چدا نہ لڈیں، دگہ جاہے نہ رویں۔ ما چہ وتی مرداں راضی ایں، ما ہچبر ناراض نہ بیں۔ انچو گوشی کہ مرد رواں جنتی اودا، آ جنین دیما کایاں، گرن گلائش کناں، گوشی، انت حبی و انا حبک۔ من تئی دوستاں، تو منی دوست ئے۔ من ہچبر چہ تو ناراض نہ باں۔ مردین وقتی جنین پیشانیگا چاری وتا گندی، جنین مرد پیشانیگا چاری وتا گندی۔ ہر یہ جنینیا 70 70 لباس پوشتہ، بلے ہنچو آہانی جان منور و نورانی کہ ہنگہ ہما ٹانگے ظاہر انت، ٹانگان توکا ہما مجگے ہم ظاہر انت۔ بلے غیر چہ وتی شوہرا لوگ واجہ دگہ کسی نظر بایا نہ کپی۔ ہنچیں ہنچیں چیز اللہ وتی بندیان واسطہ پیدا کتا۔ و مسترین نعمت، مستر مسترین نعمت، بہتر بہترین نعمت جنت توکا نعمت دیدار پروردگار جل جلالہ، اللہ رضامندی، و رضوان من اللہ اکبر۔ اللہ تعالی جل جلالہ جست کن جنتیاں کہ شما بلوٹے، چی لوٹے، من شمارا دیاں۔ عرض کناں کہ یا رب، تو مئے دیم اسپیت کتاں در میدان محشر، مئے اعمال نامہ دست راست داتاں، مئے حساب تو آسان کت، پول صراط مارا گوازین، مارا جنت آرت رسین، مئے آرزو پورو بیتاں۔ یا رب، کجا چیز پش کپتگ کہ ما بلوٹیں؟ اللہ تعالی گوشی، بلے یہ چیزی ہنگا ہست کہ شرترین چیزی۔ آ ہمیشی کہ من چہ شما راضی آں، ہچبر من زہر نگراں۔ ہچبر من زہر نگراں، مدام من چہ شما راضی۔ یہ نعمت رضامندی پروردگار چہ تمام نعمتاں بہتر۔ و رضوان من اللہ اکبر۔ اللہ رضامندی چہ تمام نعمتاں وشتر، مستر۔ اللہ تعالی جل جلالہ ہر جمعہ، ہر جمعہ روچا مومناں ودا دعوت دا۔ ہر جمعہ مومن درو جمع باں یک باغی حظیرۃ القدس، ریگستان جنت ہے کہ جنت یہ جو درو چمود کایاں، جنت آپ درو چمودا کایاں۔ اودا رواں درست مچ باں۔ اللہ تعالی جل جلالہ آہاں دعوت داں، درست کایاں مچ باں۔ اودا کرسی جتگاں، لہتی کرسی چہ نوریں، لہتی چہ طلاہیں، لہتی چہ نقرہیں، لہتی چہ جواہراتیں۔ ہر کس اندازہ وت نندیا۔ نوریں کرسیان سرا پیغمبر ننداں، یہ دگہ کرسیان سرا اولیاء اللہ، صدیق، صحابہ، بزرگ ننداں۔ یہ عام مسلمان، یہ دگہ اکثریت مردمانی کہ عام مسلمان، یہ ہمیں ریکان سرا نشتگ۔ بلے ریک چیاں؟ مسک و زعفران۔ حتی کہ ہما کرسی نشین، ہما ہم آہاں رشک کہ اشانی جاگہ بہ نرم ترین، وش ترین۔ آ مسکان سرا نشتگ۔ نی اللہ تعالی جل جلالہ فرمائنی کہ ہاں، شما چی لوٹے، شما ہر چی لوٹے، من شما را دیں۔ نی عرض کناں کہ یا رب، ما ہما یکین چیزا لوٹیں کہ مارا وعدہ داتا کہ جنتا من وتا پیش داراں شمارا۔ ہنی آرزو مئے پورو نہ، یا رب وتی جمال با کمالا مارا پیش بدار۔ باری تعالی جل جلالہ وقتی کہ تجلی فرمائنی، آئی نور تجلی وقتی کپی اشانی سرا، ای چہ ہوشا و سارا رواں۔ چہ تمام نعمتاں ہمیں نعمت دیدار پروردگار آہاں وشتری۔ چماں جنت اللہ نور نیمگا، بس دگہ پدی چہ جنت ء بے ترانگ با، فراموش کنن جنت۔ تاکہ مدتی ہمیں رولائیں پدا اللہ تعالی جل جلالہ آہاں بہ ہوش کاری۔ اللہ گوشی شمارا انگو اہل عیال ہے، جنین ہے، مردم ہے، نی برے وتی جاگہاں۔ وقتی کہ پچ ترن، وتی لوگان کایاں، آہانی جنین حور عین دیمان کایاں، گوشن شما دگہ حالتی آئے، دگہ بری آئے، شما آ وھدی شتگے، شمئے حسن و جمال و رنگ اے ڈولا نبیتہ، شمارا چون شما روک تکائے؟ سبحان اللہ۔ گوشن ما وہو، ما باز شتر بیں کہ ما وتی رب مرچی زیارت کتہ، رب العالمین دیدار ما دیتہ۔ بلے شما ہم مئے چماں گوشے شترے چا ڈولا کہ ما شتگیں، شما ہم گوشے بہترے۔ ودا ہمے رون جنت توکا روچ پہ روچ مردم شتر بی، روچ پہ روچ نورانی تر بی، روچ پہ روچ اللہ نعمت زیادہ با، کم نہ با۔ جنت توکا گوشی سوقی ہا، سوق الجنہ، بازاریں۔ ودا پرشتیان جاگہ ایں۔ کہ بازار نیستیں، بازار ہمودا خرید فروش بی، بازار ہما جاگہ گوشاں۔ ما شما بازار میتگان گوشیں۔ بازار حقیقتا ہمودیں کہ ودا سودائے بی، دکان ہستیں، خرید فروش ہستیں۔ جنت توکا جاگاہے ہا گوشنتی سوق الجنہ۔ اودا ہم ڈولیں چیز ہا۔ او دکاندار پرشتہ ایں، مردم اودا نی۔ نی ہر روچ مردم رواں ہما بازار سیلا۔ اودا کہ رواں، اودا بہائی نی، ہر کس چیزے کہ یہ پسند بی بزیریت برو بے قیمتا۔ ہر چیزے آ دل لوٹی بے قیمت۔ فما شئت خذ منه بلا ثمن به فقد اسلف التجار فیه و اسلموا۔ گوشی ہمودا ڈیگ دیوکا ہم ہمودا بی۔ ہمودا ہم مردم وتی آشنای لوٹی کہ من فلانی ء مرچی بگنداں، گوشی رواں بازار ء درگیجاں۔ پرچے آئی درجہ دگری، آ دگہ جنتی ایں، ایشی جاگہی دگر۔ گڑا وقتی کہ زہیری کن بہ وتی دوستی ء سنگتی ء، رو بازار ء شوہاز کہ ہمودا درگیجی۔ گڑا ننداں گپ جناں، نی گوشاں کہ واجہ تا گوشاں فلانی تو یاد بے، فلان روچی گندے تو یہ ڈولیں کارے کو، گوشی ہو بلے اللہ مارا بخشی، ہما ٹگیاں وتیگاں ترانہ کپاں۔ دنیا ٹگی کتگی۔ ہو بلے مارا اللہ نی بخشتا اور جنتی آرتا۔ اللہ الصمد، اللہ۔ یہ ہم حدیث شریف توکا ہستے کہ ہر روچ ہور کئے، جمبر کئے، جمبر بندی تو کئے، تواری کئے جمبر، شما چی لوٹے کہ من بگواراں ہما چیزا شمئے سرا۔ ہر چی شما لوٹے من ہما چیز گواراں شمئے سرا۔ اور یا بزرگی اوسی اولیاء اللہ یا ہمیں حدیث اشکو گوشتی، اگر منا یہ آواز گوشاں بکپی، من جمبرا گوشاں بغیر چہ ہورا دگہ ہچ مگوار۔ ہورا بگوار بس۔ بہرحال اللہ شریں چیز وتی نیکیں بندیان واسطہ پیدا کتا۔ مارا و شمارا تمام مسلماناں چہ ہمیں نعمتاں برخوردار بکن، وتی مہربانی۔ مئے گناہ و بندگیاں و گزشت بکن چہ وتی فضل و کرم۔ أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين أجمعين، فاستغفروه إنه هو الغفور الرحيم۔ دعا کریں۔ آمين۔ و زبان ء وتی وت سیدھا بکن۔ دل پاکی ہمشی کہ دل توکا شمئے پرہیزگاری و تقوا بہ بیت۔ تقوا دل ء پاک کن۔ و زبان پاکی ہمشی کہ زبان کج مکنی، چیز مکنی، چیز مکنی۔ اے مزنیں گناہ کہ انسان سرا لازم بنت، ہمے دوئیں طرف انت۔ وقتی گناہ کہ دل گناہ انت، وقتی گناہ زبان گناہ انت۔ وقتی دل ہم پاک بیت، زبان ہم پاک بیت، اللہ تعالی بندے کہ گناہ نگاہ دار۔ وقتی گناہ ہمے دوئیں اعضاء انت۔ اصل و بادشاہ دل انت، وقتی زبان آئی ترجمان۔ وقتی کہ دل توبہ کئے، زبان آئی ظاہر انت شنی۔ یہ دگہ اعضاء دست، پاد، چم و گوش، اے تابعاں دل ء زبان۔ دل ہر نیمگا کہ لوٹی، چم ہما نیمگا۔ دل ہما نیمگا کہ لوٹی، گوش ہما نیمگا، پاد ہما نیمگا، دست ہما کارا۔ حکم دیوک دل۔ دل وقتی پاک ببی، تو اے دگہ اعضاء ہم پاک بنت۔ دل مثال بزرگ گوشنت، دل مثال مثل ہما نبے آپ۔ وقتی لولہ کشی کنگ جاگہی، و جاہی آپ انباری بندن کہ آپ ہمودا جمع بی، ہمودا لولہ کشی بی، بازار ہر جا ہر جا یہ آپ ہے۔ پس دل ہمیش، دل مثل ہما منبع آپ کہ ہمیں دلا پدا کو شنگی۔ قوت و طاقت اصل دلئیگی کہ دلانی بشنگی، بہ چما، بہ گوشا، بہ زبانا، بہ دستا، پادا، مرکز دل دلے۔ پیغمبر علیہ السلام فرمائنی، الا خبردار بی۔ انسان بدن توکا یک قسمتی صحت انت، اگر یک قسمتی شر بی، تمام بدن شر بی۔ و اگر یک قسمتی خراب بی، فاسد بی، گندیدہ بی، تمام بدن خراب بی۔ آ چی انت؟ دل انت۔ اچھا، وقتی ما آب انبار توکا اودا پلیتی بکشی، ہما پلیتی ہما آب انبار، دراہیں نلانی آپ خراب بی۔ بلے اگر منبع پاکیں، آپ درست پاک۔ حضور علیہ السلام گوشی کہ انسان بدن توکا، دراہیں بدن توکا یک ٹکری گوشت ہست کہ اصل دار و مدار گوں ہمے ٹکری گوشت انت۔ ایمان جاگہ انت دل۔ نور ایمان جاگہ دل انت۔ توحید جاگہ، اللہ پجارگ جاگہ، معرفت خدا دل توکا۔ دل وقتی کہ بہ نور ایمان منور بی، روشنا بی، اللہ ء تیا پجاریا بی، پاک بی، آئی خیالات پاک بی، دل گڑا دست پاد اے دگہ اعضاء بدی حکم نہ دنت۔ دست پاد ہمائی تابع انت، آ بادشاہ انت۔ اے دگہ اعضاء ہما دل ء امر ء اجرا کنت۔ یکی زبان انت، زبان ترجمان انت۔ ظاہر کن۔ ہر حکمی کہ ہما دلئیگیں بادشاہئیگیں، بہ اے دگہ بریتی رسینی، تبلیغ کن۔ لقمان حکیم گوشی، اصلا غلامی در واجہی ہست، حکیم دانائی حضرت لقمان حکیم۔ یک روچی واجہ دستور دات کہ مرچی پسے بکش، بہترین آزان آئیگاں کباب بکن و بیار منی واسطہ۔ من باری غلام وتی امتحان کناں کہ غلام مزنیں حکیم و دانائی، باری دانائی امتحان دات۔ لقمان حکیم ء پسے کشت، دل و زبان پاکاں۔ پسے چندی روچ گوست و پدا واجہ دستور دات کہ مرچی ہم پسے بکش و بدترین آزاناں سلتریناں، ہما آزان کہ سلتراں، ہما گوشت ٹکری کہ بدترین ہماہاں کباب کن بیار منی واسطہ۔ پدا ہمے دل و زبان پرسنت گوشتاں ما دودی واجہ جست کو کہ عرض کہ یاد رے مطلب بہترین ٹکر گوشتاں عرض کن کباب بکن، ہمیش کن۔ و مرچی ترا حکم داتا کہ بدترین آزاناں کباب بکن۔ پدا ہمے دل و زبان تو کہ شاید بہتر ہم ہمیشاں، بدتر ہم ہمیشاں۔ بہترین اعضا ہم ہمے دوئیں دل و زبان۔ وقتی کہ بد باں کہ درستان بدتر باں۔ دل بد درستان سل۔ ہمے ڈولیں حقیقت ء۔ دل و زبان وقتی مردم شر باں، دراہیں بدن شر باں۔ بدن خرابی، انسان خرابی، ہمے دوئیں چیزانی خرابی۔ مردم بد زبان، مردم بد نیت، بد باطن، بد دل۔ ایشی دگہ عادت کجا شر بیت؟ اے دگہ عادت شر نہ بنت۔ دل گناہ دچار کنی، مزن مزن گناہ، کفر چہ دلا چست بیت۔ مستریں گناہ کفر، شرک، اشی گوں دست و پادا تعلق نداری، چہ دلا چست بیت۔ دل گناہ، دل کفر کا، دل خدای نافرمانیا کا، دل کہ شرک کا، و خدا شریک داری۔ تکبر انت، چوری مزنیں گناہے کہ تکبر، اللہ گوشی تکبر منی صفت انت۔ تکبر و مزنی منا زیب داں، اللہ گوشی منی صفت، منی چادر چرگاں، اے منی را کسی اشاں دست بجن تو وتا مزن بزان تو تکبر بکن۔ الکبریاء ازاری والعظمت ازاری، مزنی و تکبر، اللہ گوشی منی شان، چیزی حساب کن، منی چادر چرگاں، منی چرگا کسی دست جن، و آئی من چو کشتگے۔ شیطان خبیث تکبر کو، اللہ حکم دا کہ آدم علیہ السلام سجدہ بکن۔ فرشتیانی حکم دا، دراہیں فرشتہ کپتن سجدہ، شیطان وت مزن حساب کو، مغرور ات۔ پرچی کہ 70,000 سال عبادت کتگا، اللہ چہ آسا پیدا کتگا۔ فرشتیاں کہ سر چست کو، چہ ابلیس نہ اتکا گوں سجدہ۔ اللہ جست کو کہ ابلیس، اے چہ ہبرے کہ ترا من حکم دات سجدہ بکن، تو منی حکم عمل نہ کو؟ قال انا خیر منه خلقتنی من نار وخلقته من طین۔ گوشتی من بہتراں چہ آدما۔ آدم تو چہ خاکا پیدا کتا، خاک بزکاری چیزی، ہر کسی لگت کن، لگت مال انت، حیوانات سرا پلیتی دور دیاں، ذلیل انت۔ منا تو چہ آسا پیدا کتا، آس ہنچین چیزی کہ پیم لوٹی کہ برزا برو۔ جہلی نلوٹی، برزاد لوٹی، پدا نوری ہستی، نورانی چیزی، من اصل بہ شرتریں چہ آئی اصل بہ ہست۔ ادا کہ شمے مردم ہست کہ اصل بہ سرا من فلانی نماسگ، من فلان قوم۔ کار بدین کن، شیطان پیما منی اصل بہ شرتریں۔ تو نچارتی کہ خاک چہ آسا وت شرتریں۔ آس ہر چیز ءَ تباہ کنت و برباد کنت، سوچیت و گار کنت۔ زمین نہ، زمین رودینی، زمین توکا شفقت، مہربانی ءَ، یک دانگی گندم ءَ توکا بکپی، آئی ءَ زوال نہ کنت، آئی ءَ رودینی، رودینی، آئی ءَ سرسبز کنت۔ زمین امانت داری، خاک امانت داری، آس خائنی۔ آس ہر چیز کو آس برسی تباہ کنت۔ شیطان تو بے تکبرے کی خدای وقت تو من حکم کا عمل نہ کو۔ برو تو مردود۔ فاخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين۔ تا روز قیامت تئی سرا لعنت ہست۔ یہ تکبر چہ دلا چست۔ مسترین گناہ دو ہمیں مزنیں آزمانانی۔ حسد دے، مثلاً حسد، کہ مسلمان سرا حسد دے۔ پیغمبر علیہ السلام گوشی حسد نیکی ہم تو تراسی چنچ وارتی کہ آس دارا چوروا، نیکی ہم چوروا۔ حسد یا آسی کہ نیکی تباہ کن، نماز، روچگ و عبادتاں پاکن گار کن، مردمی کہ حسد باز۔ یہ حسد ہم ابلیس عادت ہے۔ ابلیس ہم حسد آرت آدم علیہ السلام سرا زہری ہے۔ حسد ہمیش نایا کہ یکی اللہ مال داتا، یکی اللہ مزن کتا، عزت داتا، مال داتا، اولاد داتا، زندگی داتا۔ دگہ یکی آئی سرا زہر کہ پرچی یہ ڈول، یہ منی بیتینا، ما ہنچو بیتینا، آ یکی لائق خدایا چو کتا۔ اشی آ گوشن حسد، یہ سرا مستر مسترین گناہ ہے۔ یہ اللہ تقسیم راضی نہیں، اللہ گوشی من وت بہر کتگاں، یہ رزق من بہر کتا، نام و عزت و آبرو من وت تقسیم کتا۔ یہ حسود تو منی تقسیم راضی نہیں۔ ہمیشہ وہ پیغمبر اسلام گوشی کہ حسد پرہیز بکنے، وإن الحسد يأكل الحسنات، حسد نیکیان وا، كما تأكل النار الحطب، ہنچو کہ آس دارا وا، یہ چیز پس نہیں۔ یہ حکم دلا چشتی۔ دیگہ کہ بغض و کینہ، دشمنی، دشمن دارگ مسلمان ہے۔ یہ بغض و کینہ، یہ ہمیں دل گناہ ہے۔ یہ ہم تو دلا چشتی۔ یہ مزن مزنیں گناہاں کہ دلا چشتی۔ اپنی زبان ہے، بچار زبان گناہ ہنچین بلاہیں۔ زبان مثلاً کلمہ کفر کا، ہنچین خبری کی دفعہ درکن کہ کفر کی باز برا، زبان کلمہ کفر درکن۔ پیغمبر علیہ السلام فرمائنی کہ ہنچین ہنچین خبر ہا یک لفظ کی مردم خیال کو کہ چیز گناہ نہیں، بلے 40 سال، آئیے 40 سال راہ من جہنم آ بندگی۔ یعنی دوزخ ہما جہلانکیا کہ الزہری کے حساب راہیں، ہما جہلانکی آیا دور دہن یکی خبر۔ آئی خیال ہے کہ خبر کو نہیں۔ یکی دروغ ہے۔ دروغ ہم سکیں سلیں گناہ، سکیں سلیں گناہ۔ اللہ تعالیٰ قرآن شریف میں کہ دروغ بندان واسطہ لعنت ہے خدا۔ دروغ، ناراستی، چوٹی، چیزی زبان کجی، چوٹی، چندہ سلیں سلیں دروغ بندی۔ ہمیں فرشتہ کوپگان سرا نشتگن۔ نیکی و بدیاں نبشتہ کنن۔ وقتی کہ دروغ چہ دپا در کئے انسان ء گا کہ ہمچین بدیں بوئے گونے، آئی دپ ہنچ کہ بندائی پرشتہ ویل کنانی در رو۔ یعنی بدیں بوا اول داشت نہ کنن، میل راہ، 4000 گام راہ در رو کہ یعنی بوا پرچی پرشتہ پاکیں چیزاں، مطہریں چیزاں، پاکیں چیزاں، آہاں خوشبوئی دوستی کہ بدبوئی آیاں نفرت کن۔ پیغمبر علیہ السلام فرمانی، اذا کذب العبد تباعد عنه الملکان میلا، وقتی کہ بندے دروگی بست، کہ دوئیں پرشتہ میل راہ چرائی دور بنت۔ اے وتی قلم و کاغذاں ویل کنن، تچن کہ ما چہ دیر بیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمانی کہ راستی مردماں نجات دنت و دروغ مردماں ہلاک کنت۔ راستی مردم اشی کہ دروغ بلکہ ہلاک کنت، من دروغی بنداں فائدہ کنت۔ دروغی بنداں مصیبت پیش اتک، دروغی من ہلاک کنت۔ نہ، یہ اشتباہ انت۔ اگاں مردماں ہلاک کن راستی، دروغ مردماں منتی دیر کنت، بلکہ ہلاک کنت، برباد کنت۔ وان العبد لیصدق، وان العبد یتحری الصدق حتی یکتب عند اللہ صدیقا۔ بندہ وقتی کہ یک ٹائما کوشش کنت راستی ء، کوشش کنت کہ زبان ء دروغ در مئے، راستی بکن، راستی بکن، تا کہ اللہ آئی نام ء لکھی راستی۔ اللہ دفتر توکا آ صدیق نوشتہ کنے، راست گو۔ یہ راستی یہ باز، باز، باز جنت ء رسی۔ تو دروغ بند، دروغی بستی، پدا دگہ دروغی بستی، پدا دگہ دروغی بستی، پدا دروغی نہ کنت دروغا۔ اللہ برای نام لکھنتی دروغ بند۔ نی دروغ ء کشان کن، کشان کن، جہنم ء بارت۔ یہ ہم زبان آفت ہے کہ ہمچین مزن مزنی گناہ سرا۔ غیبت مثلاً زبان بھی یک آفتی آئے کہ انسان غیبت کا، انسان غیبت کا۔ یہ ہم زبان، زبان کا کردار مسلمان دوستا ہے۔ پیغمبر اسلام ارشاد فرمائنی، اے ہما کسان کہ شما گوشت شما مسلمانے، شما پہ دپ مسلمانے، شما دل مسلمان نہیں، پہ دپ شما مسلمانے، مسلمان گوشتا مورے، مسلمان ایذا مدے۔ اللہ تعالی جل جلالہ، ولا یغتب بعضکم بعضا، کس کسا غیبت نہ کن۔ با پشتا مردم نامہ بدی مگرے۔ ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا؟ آیا شما دوست دارید کہ برات شما بمیری، شما دیما بی، شما گوشتا برے؟ مسلمان برات مسلمان ہے، وقتی کہ راہ حاضر نہیں، آئی نام بدی گرے، مثال ہمیشی کہ آئی بھی ہمیں مثال تو آئی گوشتا برے۔ بعضی بزرگاں گوشتی کسی غیبت بکن، روچگ، روچگی حالت روچگ غیبت بکن، روچگ کسی، کسی بزرگاں گوشت واسطہ۔ غیبت ہمیش نہ آیات کہ مردم نام ء با پشت ء ہنچو بگرے کہ اگر ادا حاضر بیت، اے وقت نہ بیت کہ آ غیبت بیت۔ اتنا آئی پشت ء بد بکن۔ پشت کن، بعدیں سے پد پتک کن، بعدیں سے راہ کن۔ یا عیبی آئی نام بگرے کہ آئی وقت نہ بیت، آئی گام گیجاں، آئی رفتاراں، آئی نندگاں، ہر چیز کہ وقت کہ آئی عیبی در بکنے، کہ ایشاں غیبت مزنیں گناہ کبیرہ۔ دومی چیز آفتاں زبان ء گلی، گلی۔ گلی ہاں۔